سجا کے، لنگر پکا کے، دریاں وچھا کے، سبحان اللہ دے نذرانے ݙے کے، اکھیں وچوں ہنجوں وہا کے، گھر چھوڑ کے، مال چھوڑ کے، ہݨ ہتھ جوڑ کے، ہتھ چائی کھڑے نی، آس تیری رحمت دی لائی کھڑے نی، دیداں مدینے والے محمد توں چائی کھڑے نی۔ اللہ سوہݨیا، نہ ݙیکھیں انہاں دے منہ کوں، ݙیکھیں سوہݨے محمد دے منہ کوں۔ اللہ مجرم ہے، سیاہ کار ہے، بدکردار ہے، کجھ وی ہے، لیکن تیرے محمد دے نوکر تاں ہے۔ اللہ سوہݨیا کرم فرماویں، اللہ کوئی بیمار ہے شفا ݙیویں، تڑپدا مر نہ ونڄے شفا ݙیویں، کوکدا نہ مر ونڄے شفا ݙیویں، روندا نہ مر ونڄے شفا ݙیویں۔ اللہ کوئی بے اولاد ہے، اولاد ݙیویں، جھولی آباد فرماویں۔ سکا حسین بادشاہ دا، شہید کربلا دا، امام سیدنا عباس دی وفا دا۔ بقیع درد مندانِ کربلا، امام سجاد مہاری دا صدقہ، جیڑھا شام دے پیدل سفر کریندا ہا، رک رک کے منہ مدینے کریندا ہا۔ نانے کوں سݙ مار کے آہدا ہئی، آ مدنی، تیکوں مولا آݨے۔ کوئی ڳالھ کروں ہا رڄ۔ سیدنا امام زین العابدین بیمار مہاری دا صدقہ، جیڑھے ہتھ چائی کھڑے ہن، انہاں دے منگݨ دی دیر ہووے، تیرے ݙیوݨ دی دیر۔ مالکا، تیرے کولوں نہ منگوں تاں کیندے کولوں منگوں؟ اللہ توں ساݙا کریم رب ہیں، رؤوف رب ہیں، رحیم رب ہیں، ستار رب ہیں، غفار رب ہیں۔ سوہݨا، سوہݨے محمد دا صدقہ، مجرم آئے کھڑے ہیں، ہتھ چائی کھڑے ہیں، کرم فرماویں، گناہ دی معافی منگدے ہیں، معافی عنایت فرماویں۔ مدینے دی حاضری منگدے ہیں، جیندے جیندے مدینہ۔ سوہݨا، اکھیں ترسدیاں نہ مر ونڄن، جیندے جیندے مدینہ ݙکھاویں۔ اللہ سوہݨیا، جے پیسے کینی تاں خواب وچ حضور دی زیارت کراویں۔ جیڑھا مجمع کھڑے اڄ دی رات دے صدقے، ہک رات ایجھی بݨاویں، سامݨے گنبد خضرا ݙکھاویں، انہاں اکھیں کوں مدینہ ݙکھاویں۔ اے سکدیاں مر نہ ونڄن، کوکدیاں مر نہ ونڄن، ہک واری مدینہ ݙکھاویں۔ دکھا دے مدینہ کیسی بستی ہے، جہاں دن رات میرے اللہ تیری رحمت برستی ہے۔ اے سبز گنبد والے، منظور دعا کرنا، جب وقت نزاں دیدار عطا کرنا، جب وقت نزاں دیدار عطا۔ مجرم ہوں جہاں بھر کا، محشر میں بھرم رکھنا، رسوائے زمانہ ہوں، دامن میں چھپا لینا۔ منظور دعا میری للہ ذرا کرنا، جب وقت نزاں دیدار عطا کرنا۔ مولا حاضرین دی خیر، اے پوری برادری دی خیر، میزباناں دی خیر، نبی دی امت دی خیر، ڈسٹرکٹ مظفر گڑھ دی خیر، وطن عزیز پاکستان دی خیر، افواج پاکستان دی خیر، مسلمان جتھ ٻیٹھا ہے شالا خیر ہووے، حضور دی رحمت دا سایہ ہووے۔ اللہ سوہݨیا، حق پرستوں کی تو نے دل جوئی نہ کی، طعنہ دے گئے غیر مسلم، مسلم کا خدا کوئی نہیں۔ مولا کرم فرما، تیرے یار دا جشن منا کے ہݨ دعائیں کھڑے منگدے ہیں۔ مولا جنہاں دے گھر بیٹیاں ہن، شرم دے پردے ݙے، جنہاں دے گھر بیٹے ہن، مولا عزت دے پردے ݙے، مستقبل روشن کر۔ جنہاں دی جھولی اولاد کولوں خالی ہے، مولا انہاں نوں حیاتی والی اولاد عنایت فرما۔ حاضرین مجمع کوں پنج ٹائم the نمازی بݨا، نبی دا سچا نوکر بݨا۔ بحرمت سید المرسلین، یا رحمۃ للعالمین، انت شفیع المذنبین، اکرم لنا یوم الحزین، فضلا وجودا والكرم، يا رحمة للعالمين، أدرك لزين العابدين، محبوس أيدي الظالمين في الموكب والمزدحم، يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. الٰہی بحق بنی فاطمہ کہ بر قول ایمان کنی خاتمہ، اگر دعوتم رد کنی ور قبول، من و دست دامان آل رسول۔ وصلى الله تعالى على خير خلقه ونور عرشه وزينة فرشه محمد وعلى آله وصحبه أجمعين۔ مبارک حاضرین کوں، میزباناں کوں، سب کوں السلام علیکم۔